Au nom d'Allah, Bismillah, salut mes élèves, أهلا بكل طلابي في كل مكان. النهاردة إن شاء الله معانا une petite histoire، قصة صغنونة بعنوان Amis pour la vie. Amis معناها أصدقاء، pour la vie يعني إيه؟ للأبد. Amis pour la vie، أصدقاء للأبد طول الوقت يعني. عندنا البطل هنا بتاع الاستوار اسمه نينو. نينو. Voici le plus mignon des petits lapins. Il s'appelle Nino. Voici يعني لما نيجي نعرف حد بنقول ايه voici. انت لو جايب واحد زميلك مثلا اسمه احمد بتقول voici احمد، يعني ده احمد. فاحنا هنا بنقول voici le plus mignon des petits lapins، يعني ده هو اجمل واحد في الارانب الصغيرة. Il s'appelle Nino، هو اسمه نينو. voici يعني ها هو. le plus مينيون يعني الأكثر لطفا، الأكثر جمالا. دي بتي لابان في الأرانب الصغيرة. داكور. ندخل على الباج الثانية. Voici la maison de Nino le Lapoureau. Voici la maison de Nino le Lapoureau. Voici زي ما قلنا من شوية يعني ده لما أحب أعرف حاجة أو أشاور على حاجة. Voici la maison يعني ده البيت. de نينو بتاع نينو. لابورو بتاع الأرنوب اللي احنا شفناه من شوية. نينو est un petit cuisinier futé. يعني ايه؟ نينو اللي هو اللابان اللي موجود قدامنا est un petit cuisinier يعني طباخ صغير. futé ماهر جدا. futé بمعنى ماهر، cuisinier بمعنى طباخ، petit صغير، نينو ده اسمه هو. aujourd'hui aujourd'hui يعني النهارده il prépare، هو بيجهز des crêpes sucrées، بيجهز لنا النهارده كريب مسكر. طبعا كلنا عارفين الكريب دي أكلة فرنسيز. oui أكلة فرنسي. Nino est un petit cuisinier futé. Aujourd'hui il prépare des crêpes sucrées. hop hop. Nino fait une grosse pile de crêpes tartinées de crème et de confiture aussi. Hop hop. Nino fait بيعمل une grosse pile de crêpes، عمل كومة كبيرة من الكريب زي ما موجود قدامنا هنا كده في الأسيات الطبق. tartiné de crème et de confiture aussi. والكريب ده كله ده مدهون بالايه؟ بالكريمه وبالمربى. تارتيني يعني مدهون، يعني محطوط عليه كريم وكونفيتور. نينو fait une grosse pile de crêpes tartinée de crème et de confiture aussi. Miam miam. Quel gourmand ce Nino. ميام ميام. طبعا لما يكون الأكل اللي قدامنا ده عاجبنا بنقول إيه؟ ميام ميام. كيل جورمون يا له من أكول. يعني إيه أكول؟ يعني بياكل كتير. سو نينو هذا النينو اللي هو اللابان اللي موجود قدامنا. Il mange une crêpe، أكل كريباية. puis deux بعد كده اتنين. puis trois بعد كده تلاتة. avec beaucoup de crème et de confiture، بالكريمة الكتيرة والمربى الكتيرة. Miam miam. Quel gourmand ce Nino. Il mange une crêpe, puis deux, puis trois, avec beaucoup de crème et de confiture. Mais Nino a son petit ventre bien plein et il reste encore beaucoup de crêpes. Mais ولكن نينو ببطنه الصغيرة دي المليانة هو قعد برضو ما زال لسه فيه كتير جدا من الكريب. Mais Nino a son petit ventre bien plein et il reste encore beaucoup de crêpes. Qui va manger ces crêpes si délicieuses? مين
هياكل الكريب الطعم ده الجميل ده اللذيذ. كي va manger مين هياكل سي كريب الكريب اللي موجود قدامنا ده سي ديليسيوز اللذيذ جدا. مي ولكن كي فيان تو لابا مين اللي جاي من هناك ده ا بتي با على خطوات صغيرة. مي كي فيان تو لابا ا بتي با مين اللي جاي من هناك ده خطواته الصغنونة. سي لا بلو مينيون دي لابين إنها الأرنوبة الأجمل في كل الأرانب. بونجور je m'appelle Amandine. Nino se réjouit. Je t'invite à partager mon goûter. C'est la plus mignonne des lapines. احنا قلنا من شوية إن هي الأرنوبة الأكثر جمالا في كل الأرانب. بونجور صباح الخير. Je m'appelle Amandine. أنا اسمي أموندين. نينو se réjouit. نينو رحب بيها قال لها je t'invite à partager mon goûter. أنا بدعوكي إن أنت تاكلي معايا الغداء بتاعي. partager معناه نتقاسم نقسم مع بعض أو ناكل مع بعض. mon goûter نتشارك إيه الغداء. quelle gourmande يا لها من أكولة. أموندين غافول دي كريب كانت عايزة جدا الكباب ده يعني شكلها كده كانت رغبة قوي. Miam, elle en mange une, puis deux, puis trois, avec plein de crème et de confiture. Elle en mange une أكلت من واحد والتاني والتالت avec plein de crème طبعا مليان كريمة ومليان confiture مربى. Quelle gourmande, Amandine raffole des crêpes. Miam, elle en mange une, puis deux, puis trois, avec plein de crème et de confiture. Nino et Amandine ont tout mangé. نينو طبعا اجتمع مع أموندين الاتنين أكولين جدا. اجتمعوا مع بعض خلصوا كل حاجة أكلوا كل حاجة كان ناقصين ياكلوا الطبق والمعلقة والكوباية والبرطمان الموجود قدامنا ده. Il n'y a plus une seule crêpe. لم يعد ما فيش ولا حتى كريباية واحدة فضلت. Plus du tout de crème وحتى برضو ما فيش أي كريم. Et le pot de confiture est vide. حتى البرطمان بتاع المربى vide. يعني vide فاضي خالص. لحسوا كل حاجة ما سابوش أي شيء. أموندين se sauve à petits pas. بدأت أموندين تمشي على خطوات صغنونة وبدأت إيه تستأذن طبعا أكلت الأكل إيه كله en chuchotant. en chuchotant يعني وهي بتهمس كده مش قادرة تتكلم من كتر إيه من كتر الأكل بتقول إيه merci Nino pour ce délicieux goûter. شكرا نينو على إيه على الوجبة الجميلة اللذيذة دي. Amandine se sauve à petits pas en chuchotant. Merci Nino pour ce délicieux goûter. Pauvre Nino, يا له مسكين. Il se retrouve tout seul pour faire la vaisselle. لقى نفسه لوحده هيعمل كل ايه الفيسل يعني يغسل الأطباق الحاجات اللي أكلوا فيها كلها. pauvre Nino يا له من مسكين نينو. il se retrouve لقى نفسه tout seul لوحده pour faire عشان يعمل ايه la vaisselle يغسل الأطباق. Nino se couche et se dit. نينو دخل ينام وقعد يقول c'est trop triste de vivre seul ainsi. يعني يا له من أمر محزن إن أنا أعيش لوحدي. نينو se couche يعني دخل ينام et se dit وعمال يقول لنفسه بيتكلم مع نفسه c'est trop triste يا له من أمر محزن de vivre seul ainsi إن أنا أعيش إيه لوحدي. Le lendemain matin تاني يوم الصبح نينو sort son petit museau au grand air. تاني يوم الصبح نينو طلع وأخرج أنفه يعني هنا معناه يعني طلع يشم هوا طلق. Ploc, une goutte de pluie tombe dans le petit jardin tout vert. قطرة مطرة وقعت في الحديقة الصغنونة اللي لونها إيه كلها أخضر في أخضر. Le lendemain matin تاني يوم الصبح
Nino sort son petit museau au grand air. خرج عشان يشم إيه؟ الهواء. Bloque une goutte de pluie tombe dans le petit jardin tout vert. قطرة مطرة وقعت في الحديقة الصغيرة اللي لونها إيه؟ أخضر كلها. Nino ne veut pas se faire mouiller. نينو مش عايز إن هو إيه يبتل يعني المية تيجي عليه. Il rentre vite chez lui. دخل بسرعة جوه عنده في البيت. Et plic ploc derrière la vitre. طبعا ده صوت المطرة بليك بلوك ورا الإزاز اللي موجود قدامنا. Il regarde la pluie tomber en grosses giboulées. هو كان بيشوف المطرة وهي بتنزل ببرد وإيه ومطرة غزيرة. En gros, giboulées. Nino ne veut pas se faire mouiller. Il rentre vite chez lui et plic-ploc derrière la vitre, il regarde la pluie tomber en grosses giboulées. Le lendemain, devine qui vient à petits pas au bout du chemin. تاني يوم خمن مين جاي هناك بخطوات صغيرة في آخر الطريق. Le lendemain, devine qui vient à petits pas au bout du chemin. هنشوف مين اللي جاي ده. Devine qui trottine sous le parapluie couleur cerise. Quelle surprise! Devine خمن مين اللي جاي بيهرول وبيمشي تحت المظلة اللي لونها ايه؟ لون السوريز اللي هو الكرز. Quelle surprise! يا لها من مفاجأة. مين بقى؟ سي أموندين. فاكرين أموندين اللي أكلت كل الكراب بتاعه؟ سي أموندين كي ريفيان. إنها أموندين اللي هي رجعت تاني. مي que cache la coquine lapine dans son petit sac. ولكن ماذا تخبئ هذه الأرنوبة الشقية في الشنطة الصغيرة بتاعتها؟ سي أموندين كي ريفيان. Mais que cache la coquine lapine dans son petit sac? Elle cache une boîte. هي مخبية علبة. Elle cache une boîte. Et dans cette boîte, وفي العلبة الصغيرة دي, il y a une petite part de tarte aux cerises. جزء صغير جدا جدا من تورتة الكرز. Une toute petite part de tarte aux cerises. جزء صغير جدا جدا منين؟ من التورتة بتاعة الكرز. Un bout pour toi, un bout pour moi. قطعة ليك وقطعة ليا. نينو et أموندين se lèchent les babines. طبعا كانوا بياكلوها وهم عاملين يمصوا شفايفهم من كتر حلاوتها. Un bout pour toi, un bout pour moi. Nino et Amandine se lèchent les babines. Miam, miam, il ne reste plus qu'une miette dans l'assiette. ميام ميام قلنا لما يكون حاجة لذيذة تعجبنا بنقول إيه؟ ميام ميام. Il ne reste plus qu'une miette dans l'assiette. يعني ما فضلش غير حتة فتفوتاية. ميات يعني فتفوتة صغنونة. dans l'assiette في الطبق. Dehors, la pluie a cessé de tomber. في الخارج طبعا المطرة زي ما انتم شايفين وقفت يعني عن ايه؟ عن السقوط. ولكن cette fois المرة دي أموندين ne veut plus s'en aller. هذه المرة أموندين مش عايزة تمشي. Elle veut rester auprès de Nino. عايزة تقعد جنب نينو. Et depuis, Ninon et Amandine ne se quittent plus. Qu'il pleuve ou qu'il fasse beau, youpi, ils sont amis pour la vie. Et depuis, ومنذ الوقت ده, نينو وأموندين ne se quittent plus, ما سابوش بعض. qu'il pleuve سواء كانت بتمطر ou qu'il fasse beau أو كون الجو جميل. يوبي يوبي دي بنستخدمها لما يكون حاجة فرحانة قوي نقول ايه؟ يوبي. مثلا واحد نجح في الامتحان، واحد جات له هدية، مفاجأة حلوة، نقول ايه؟ يوبي. ils sont amis pour la vie.
هم فضلوا أصدقاء طول الحياة. ودي كانت قصة اللابان اللي موجودة قدامنا اللي هو إيه بقى نينو، وقصة أموندين. أتمنى إن شاء الله يكون القصة عجبتكم ونكون استفدنا منها بفوكابولير جديد. وهنزل لكم الفيش ده، هنزل لكم الرابط بتاعه تحت في الكومنتير في التعليقات. وبرضو ما تنسوش تعملوا لايك للفيديو وتعملوا شير للفيديو إن شاء الله. ميرسي à votre attention et à bientôt. انتظروني إن شاء الله في قصة مرة تانية. Au revoir.